اے دادا بھنا ویندے۔ گھر چھوڑی، گھر چھوڑی۔ کیڑھے اوئے؟ مہنگائی ہے نا۔ السلام علیکم، میں ہاں ملک محمد زین تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک زین آفیشل۔ دوستو، امید کریندے کہ تساں وی ٹھیک ٹھاک تے فٹ ہوسو۔ جنہاں دوستاں نے سارے چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کریں تے ویڈیو کریں شروع۔ تاں دوستو، اڄ میرے نال ہک ٻہوں ہی وݙا کلاکار ٻیٹھے۔ اڄ کیا سݙیندے تیری جیڑھے اڄ کل حالات ہن، او کیویں ہن، غریبی اڄ کل کیا کیتی کھڑی ہے، ٹوٹلی چیزاں اے ݙسیسے کہ یار میݙے حالات کیویں، کیویں گزردی پئی، گزر بسر کیویں تھیندی۔ ہاں استاد، کیا خیال ہے اڄ کل، کیا تیݙے حالات ہن، کیویں گزر؟ گزران اوکھی تھی پئی ہے، 300 روپے لیٹر ڈیزل کر ݙتے نے، آبادیاں جیڑھیاں مردیاں پن۔ اچھا۔ آبادیاں کوں پاݨی لاوݨ تک نہیں ملدا، غریب ہوں اساں۔ کماند رادھی جو کھڑوں، اتنی مہنگائی چھیڑی پن۔ عمران والا کجھ ہا، ہݨ والا جیڑھا آئے شہباز شریف، اے دوہیں کڈھی ویندے عوام دے، عوام کوں مار تے راہسے، عوام کوں ککھڑا عوام دا ہی کائنا بچیسے۔ ہݨ مردوں سارا ݙینہہ لوکیں دا کم کرن، شام کوں او سودا ہی پورا نہیں تھیندا۔ فصل دھوڑ پی لیسوں، فصل ہن سڑدے پن، اساں کیݙے مروں؟ اے تاں میں دیہات اچ رہندا، ݙیہاڑی مریندا میں 500 دی، خرچہ میݙا تھیندے 1000 روپے دا، تے ولا آبادی ہے، آبادی نہیں تھیندی، مریے ویندے سے بکھ کنوں۔ کیڑھے پاسے بندہ منہ ݙیوے یار، اتنی ہݨ اے ساری مہنگائی ہے۔ بالکل، بالکل۔ اساں غریبیں دے کیا ذمے ہا؟ اساں تاں آکھیا یار کئی ایجھا ٻہسے جو مہنگائی تڑیسے، اساں غریبیں کوں کوئی خوشحالی ݙیسے۔ راتی ݙینہاں محنت کریندوں، ولا ای بکھے مردے ودے سے۔ اے تاں اساں دیہاتیں دا اے حال ہے، تے شہریں دا کیا حال ہوسے؟ دیہات تے ݙیہاڑی 500 ہے، اسیݙا خرچ روز دا 1000 روپے ہے۔ کیا کروں تے کیویں کروں، تے اوکھی گزران ہے۔ ککر کوں رلا نہ کماوے، اتھے کان مویاں ݙو آندے۔ ہاسے تاں جڳ وسدے ہاسے، اڄ کلھے دل کوں رلاندے۔ ایݙو توں کوں رلا، ایݙو میں کوں رلاواں، ݙوہیں حال ونڈوں درداں دے۔ دلچسپ ݙوہیں کم لڳ ٻہسوں، نبھ ویسن وقت ݙکھاں دے۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ ہک ٻڈھڑے نال کنوار ݙٹھم، ہو ٻیٹھی ٻک ٻک نیر وہیندی ہئی۔ بس آہدی ہئی سو اڄڑ ڳیاں، احسان ایہو کجھ چاہندی ہئی۔ ہاں، زندہ باد۔ یار، او کہاݨی سݨا جیڑھا 2018 دے وچ کسانیں نال کیا حال تھیا ہا، ڳنے شنے جیڑھے اڳوں تے ہک بندہ چا تے ڳیا ہا تے اوکوں کرایہ دگنا پئے ڳیا، اوہا کہاݨی سݨا۔ 2018 دا سی او سال ہے۔ ہاں۔ بندہ ڳئے گھروں ڳنا ویچݨ، اپݨا ملک ہا۔ اچھا۔ بس ایویں جو ڳئے نا کنڈے تے۔ کنڈے تے ڳئے تے کنڈے والا کریندے ڳنا ہی خالی تھی ڳئے، پیسے روپیہ کن سے ݙتا اینکوں۔ اچھا۔ بس جیویں ڳنا خالی تھئے نا، تے اے کریندے، میں ونڄاں ہݨ، آکھے ݙیو پیسے۔ آکھے کیݙے، ہتھوں بقایا ݙے تے ونڄ۔ اوئے تیری ہتھوں خیر۔ بقایا ݙے تے ونڄ۔ اے تاں ظلم والی ڳالھ ہے، ہتھوں کماند ہی ݙے آیا۔ کھڑا چھوڑیا سا کیوں؟ گھروں ولا ٻیا 1000 ہی ݙے آیا، گھر دا رکھیا ہویا۔ 2018 دے حال دوستو۔ اے تاں ظلم ہے یار، اے غریبیں نال تاں ظلم تھیندا آمدے ملݨے والے دا۔ 2018 دے وچ اوکھی شامت آئی اے، بشیر ویندے سرکر تے، تے اڳوں ملدن موڑے۔ سال اوکھا ہے، سال اوکھا ہے، سال اوکھا ہے۔ دل اسیݙا ایویں آہدے کماند کپاہ پھٹیاں کݨک رہیسوں چنڳے لڳسوں جڳ نال۔ کپاہ ساریاں کݨک رہیسوں چنڳے لڳسوں جڳ نال۔ بشیر دے ویندے ڈلیور مزدوری منگݨ، ڈلیور، مالک منہ کوں مݨیندے، سال اوکھا ہے۔ مزدور ویندے مالک کنے مزدوری منگݨ۔ مالک جیلے ݙیہدے مزدور کوں، پنج منہ تے وڄیندے، سال اوکھا ہے۔ غریب آ وے دھاڑ وے، چیل ترٹی ویندی ہے وے، کما کما تے لوکیں دے واٹر کڈھیندا، ٻنے پٹیندا، کنڈی بݨیندا، لوکیں دا ڈھیر کم کریندا، کماند درڳیندا۔ میں تاں برباد تھی ڳیوم ایں زمینے دے وچ یار۔ مہنگائی اتنی ہے، اتنی ہے، جتنے کمیندا ہوں توں ڈھیر آہداں جو میں کھا ونڄاں۔ تے بہرحال گھر والا چٹݨی اوکھی بݨدی ہے۔ میں مر نہ ڳیوم۔ میں یار بجلی چھکی کھڑا ہم، بجلی میں کٹا سٹی ہے۔ اے نویں پوسل تلے آیا پیاں، بل میں کنوں بھریندا نی۔ بل وت میٹر the آمدا کھڑے 20,000، میں کیݙے مراں؟ میں مزدور بندہ تے 20,000 بھراں، گھر چلاواں، ہوں کنوں بہتر نہیں زہر بندہ کھا تے مر ونڄے۔ اے چنڳے وزیر اعلیٰ بݨیا ودے۔